Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Le parcours du français de la 6e année d'enseignement primaire, la nouvelle édition septembre 2021. Donc aujourd'hui nous avons la page 10 concernant l'évaluation et l'évaluation diagnostique de la lecture dans la page 10 et une partie de la grammaire. Donc nous avons une partie de la grammaire. Donc, on va lire le texte avant de répondre aux questions. Donc, un nouvel ami. صديق جديد. Je vous présente Olivier. إذن أقدم لكم Olivier. Annonce Monsieur Lebrun à ses élèves. إذن يخبر الأستاذ أو السيد لبران à ses élèves. يعني يخبر الأستاذ المتعلمين والتلاميذ. Il arrive d'Arlon. إذن هذا أوليفييه هو جا من مدينة أرلون. c'est une ville de la Belgique. Donc c'est une ville هي مدينة بلجيكية. Et habite maintenant près de Chivan. Donc هنايا كيقول le professeur Lebrun كيقول بأن أغلون كيسكن في واحد المكان سميتو إيفان ولا قريب près de chez إيفان يعني قريب من إيفان. Donc il pose واحد la question هنايا le professeur كيقول y a-t-il une place libre quelque part يعني كالتلامذ واش كاينه شي بلاصه خاويه فين غادي يجلس أوليفييه. Donc, ici, monsieur. Monsieur signale Martin en levant la main. إذا هنايا واحد التلميذ سميتو مارتن غادي يقول للأستاذ ها هي كاينة واحد البلاصة. بعد ما رفع الأصبع نتاعو كيعلم الأستاذ بأن كاينة اون بلاص. دونك دابا الأستاذ غادي يتكلم. لو بروفيسور بارفي ابريسي لو ماتر. إذا الأستاذ قال جيد. Donc, Anna prend un cahier d'exercice dans le casier et donne-le à notre nouvelle amie. إذن هنا واحد التلميذة سميتها أنا خدات واحد الكاي ديال لي زيكزيرسيس واحد الدفتر ديال التمارين من البلاكار من الخزانة وعطاتو notre nouvelle amie c'est-à-dire à Olivier. Nous commencerons par de la conjugaison. قالت ليه بأننا غادي نبداو بلا conjugaison c'est-à-dire بالصرف بالتصريف. Donc pendant ce temps خلال هذا الوقت pendant ce temps il jette un petit coup d'œil dans les cahiers d'Olivier. إذن هنا le professeur monsieur Lebrun غادي يطلو على الدفاتر نتاع أوليفي. après la correction من بعد عملية التصحيح. l'instituteur déclare. إذن من بعد ما قام بعملية التصحيح إذن هنايا l'instituteur اللي هو البروفيسور بيان سور غادي يديكلاري غادي يعلم التلاميذ أولا غادي يعلم أوليفي أمام أعين التلاميذ بأن أون ماتيماتيك شنو قال ليه أون ماتيماتيك tu es bien avancé يعني أنت في الرياضيات مزيان متقدم. ولكن مي هنايا أوبوزيسيون مي أون فرونسي il te manque 2 ou 3 leçons. ولكن في اللغة الفرنسية خاصك جوج دروس ولا 3. Donc هنايا الأستاذ l'instituteur monsieur Lebrun غادي يبوزي لا كيسيون qui veut aider Olivier. إذا شكون اللي غادي يبغي يساعد أوليفيي à rattraper le retard. شكون اللي غادي يساعدو باش يستدرك التأخر اللي عنده. bien sûr en français mais en mathématiques il est avancé. في الرياضيات راه متقدم. بروبليم عنده فقط في الفرنسية. Marc lève un doigt
tremblant. هنايا واحد التلميذ سميتو مارك غادي يرفع صبعو ولكن بحال خيفان مرتعد ومرتعش. tremblant يعني خيفان. Les autres enfants ou bien les autres enfants le regardent surpris. يعني بداو كيشوفوا فيه بشكل وهم متفاجئون، كيشوفوه كيتفاجئوا من الرفع نتاعو الاصبع نتاعو. موا اذا هنا غادي يقول البروفيسور تاعو موا. دونك هنا البروفيسور غادي يتكلم. موا سولا ميطون با، يعني غادي يقول له بان هذا الشيء انا ما كيدهشنيش. دي لو ماتر. اذا لو ماتر غادي يتكلم وغيقول هذا الشيء عادي، يعني ان واحد التلميذ غادي يرفع صبعو وغادي يساعد التلميذ الاخر. دونك سي تري نورمال. مارك اي تيميد. مارك اللي رفع صبعو باش غادي يعاون غادي يساعد اوليفيي، il est timide يعني خجول. mais on peut compter sur lui. ولكن واخا هو خجول كيمكن نعولو عليه. هذا الشيء كيقول اللي كيقول البروفيسور، يعني كيمكن نعولو على مارك انه يساعد اوليفيي. quand on a un problème، يعني فاش يكون عندنا مشكل كيما المشكل اللي عندنا دابا ديال ان روتار ديال سكولير ديال اوليفيي. دونك هنا في هذه الحاله مارك il peut nous aider. je te félicite مارك. اذا البروفيسور غادي يقول له كنشكرك يا مارك. دونك هذا هو لو تكست. دونك maintenant غادي ندوزو la réponse. on va répondre aux questions. on va commencer par la première question. où se passe l'histoire؟ يعني فين كدوز هاد القصه هادي ولا هاد الحكايه هادي. دونك هاد بيان سور مادام هنايا عندنا الصوره كتبين سي اون كلاس. دونك هنايا مسيو لوبغان سي ان بروفيسور، سي ان انستيتيتور. هنايا كاين بزاف ديال لي زانديكاسيون بان الامر كيتعلق بلا كلاس، حيت كاين لي زيليف، كاين الماتيماتيك، كاين الفرونسي ايتترا. دونك où se passe l'histoire؟ donc l'histoire se passe dans la classe ou bien dans une classe. يعني كدوز قسم. La deuxième question: comment s'appelle le nouvel élève؟ إذن ما هو اسم التلميذ الجديد الوافد؟ donc le nouvel élève s'appelle Olivier. La troisième question: de quelle ville cet élève est-il venu؟ إذن من أي مدينة جا أوليفيي؟ donc غادي نقولو il est venu de la ville d'Arlan. إذن قلنا بأن c'est une ville belgique. donc il est venu d'Arlan. مدينة أرلون البلجيكية. à qui le maître présente-t-il le nouvel élève؟ يعني لما نقدم المعلم أو الأستاذ لما نقدم التلميذ الجديد. donc aux élèves. donc le maître présente le nouvel élève à ses élèves. يعني يقدمهم للتلاميذ نتاعو. pourquoi le maître demande-t-il aux élèves d'aider Olivier؟ علاش الأستاذ طلب من التلاميذ أنهم يساعدوا أوليفيي؟ donc car donc هنايا كنبغيو نديرو أجوبة كاملة. donc le maître demande
aux élèves d'aider. إذا نطلب من التلاميذ أنهم يساعدوا d'aider Olivier car هنايا السبب pourquoi car il a un retard en français. Car il a un retard. Car il a, c'est-à-dire Olivier, un retard. نسميه retard scolaire. Retard scolaire. تأخر دراسي. En français. La dernière question. Marc veut aider Olivier. إذا مارك قبل أنه يساعد أوليفيي. Comment trouves-tu ce geste? كيفاش لقيتي هذا التصرف أو هذا السلوك نتاع مارك؟ Justifie ta réponse. يعني كيفاش لقيتي هذا التصرف هذا؟ إذا هنا كيبقى أنت خصك تعبر على هذا التصرف كيفاش جاك. Bien sûr. Donc يمكن نقولوا je trouve ce geste est bon ou là est impeccable. علاش؟ puisque Marc, puisqu'il a un esprit collaboratif. يعني عنده واحد collaboratif. عنده واحد التفكير ولا واحد يعني الفكر ديال التعاون. واحد التفكير ديال التعاون. دونك هكذا مارك كيفكر يعني كيفكر في يعني في الجماعة أكثر ما كيفكر فقط في المصلحة الشخصية. دونك هادو هما لي كيسيون. دابا غادي نمشيو لا غرامير. غادي نخدمو هاد لا كيسيون ولا دوزيام بارتي د لا غرامير غادي نخليوها لا باج نيميرو 11. Donc je souligne le groupe nominal sujet et j'entoure le groupe verbal dans les phrases suivantes. Donc on a des phrases هنايا. Donc كيفاش غادي نعرف انا le groupe nominal sujet من le groupe verbal. Donc le groupe nominal sujet بحيث هو c'est un groupe de mots كينتهي فاش كيبدا لو فيرب. اذا هنا خصني نقلب على لو فيرب كي كونجوغي. لو فيرب كونجوغي. هاد لو فيرب كونجوغي هو اللي كيفصل ليا بين لو جروب نومينال سوجي اي لو جروب فيربال. دونك هنا لو فيرب هو اي ولو فيرب هنا ايمي. اذا لاحظتوا من خلال هاد لي فيرب غادي نحدد. دونك جو في سولينيي لو جروب نومينال سوجي. دونك لو جروب نومينال سوجي هنايا هو مي كوزان. هنايا اسماء بوجيبار وهنايا فو. إذا هنايا عندنا سي ان برونون بيرسونيل. بالنسبة لو جروب فيربال كيبدا من لو فيرب والباقي كاع داكشي اللي جاي كله كيدخل في لو فيرب لو جروب فيربال. حيت عندنا لي فراز سامبل. لي فراز سو سون دي فراز سامبل. دونك هنايا الا بغينا نجاوبو على هاد لا كيسيون غادي نديرو نونتوريو نحيطو بهذا لو جروب فيربال ابارتيغ ديال لو فيرب جوسكا لا فان ديال لا فراز. دونك هذا هو لو جروب فيربال في كل حالة. دونك فوالا سي لا فان de la séance concernant l'évaluation diagnostique de la lecture parcours de français de la 6e année d'enseignement primaire.